دوستو اڄ مان هڪ اهڙي شخصيت جي باري ۾ ڳالهائڻ ٿو چاهيان جنهن سنڌي ادبي سنگت جي ٻن ڌڙن جي وچ ۾ ٺاهه ڪرايو. محمد خان ابڙو. هو هڪ سنڌي ۽ اردوء جو اديب، صحافي ۽ سياسي ڪارڪن آهي ۽ هن جي ڪتابن مان هن جي زندگي رونما ٿئي ٿي. خاص طور تي هن جي جيڪا آٽوبايوگرافي آهي اها پڙهڻ جوڳي آهي جيڪا سنڌي، اردو ۽ انگريزيء ۾ ڇپي آهي. مگر مان سمجهان ٿو ته هن جي زندگيء جو يا هن جي شخصيت جو جيڪو وڌ ۾ وڌ روشن باب آهي، اهو اهو ئي آهي ته هن سنڌي ادبي سنگت جي ٻن ڌڙن جي وچ ۾، جيڪي هڪ ٻه سال اڳ ۾ تمام وڏي ڪنڊ تي پهچي چڪا هئا، تمام وڏي وڏا ويڇا انهن جي وچ ۾ ٿي ويا هئا. هڪڙي هڪڙي ڌر جو عهديدار يا چئجي ته اڳواڻ مشتاق ڦل هو ۽ ٻي ڌر جو جيڪو اڳواڻ هو اهو تاج جويو هو. سنڌي ادبي سنگت جي وڏي تاريخ آهي. ظاهر آهي ته هو آئون سمجهان ٿو اوڻيهه سو چوٽيهه کان اها وجود ۾ آئي جيڪا انڊيا ۽ پاڪستان جڏهن انڊيا هو تڏهن کان وٺي ڪشن چند بيوس ۽ گوبند مالهي وارن اها سنگت جيڪو آهي سو ان سنگت جو بنياد وڌو ۽ اها جيڪا آهي سا سنڌ ۾ سنڌ جي اديبن جي لاء هڪ يونيورسٽيء جو درجو رکي ٿي. جو سنڌي ادبي سنگت جون جيڪي دستوري گڏجاڻيون ٿين ٿيون، انهن ۾ دوست جيڪي شاعر ۽ ڪهاڻيڪار ۽ نقاد ۽ مضمون نگار، ڪالم نگار پنهنجا اسم پيش ڪن ٿا ۽ ان گڏجاڻي ۾ موجود جيڪي ٻيا دوست هوندا آهن، اهي انهن تي ٽيڪا ٽپڻي ڪندا آهن ۽ انهن جي باري ۾ هڪ تنقيدي راء ڏيندا آهن. ائين ڪرڻ سان جيڪو رائيٽر آهي، جيڪو ليکڪ آهي، چاهي هو شعر پيش ڪري يا ڪهاڻي پيش ڪري، ان جي هڪڙي گروٿ ٿئي ٿي ۽ هو ان انهن سنگت جي گڏجاڻين مان هڪ سٺو اديب ٿي ظاهر ٿي سگهي ٿو، بشرطيڪه هن ۾ اهي ڪريئيٽو ڳالهيون هجن ته اسان به، آئون پنهنجي ذاتي ڳالهه به ڪري سگهان ٿو، سنڌي ادبي سنگت ڪراچيء مان منهنجي تمام وڏي گروٿ ٿي، آئون سمجهان ٿو ته مان جيڪي اسم اتي پيش ڪيا ته انهن جي ڪري منهنجي هڪڙي تربيت ٿي. اهو مضمون الڳ آهي پر هي مضمون اڄ جو جيڪو آهي اهو اهو آهي ته ٻن ٻه سال اڳ ۾ سنڌي ادبي سنگت جا ٻه اهڙا ڌڙا ٺهي ويا هئا جو هنن جون الڳ الڳ چونڊون وڃي ٿيون ۽ هر برانچ جو الڳ الڳ الحاق جيڪو آهي سو ملڻ لڳو ۽ هر برانچ جي ۾ ٻه چونڊون ٿيون ۽ هر برانچ جو الڳ الڳ صدر ۽ جنرل سيڪريٽري مقرر ٿيو. هڪڙو مشتاق ڦل جي پاسي جو ۽ هڪڙو تاج جويي جي پاسي جو. ۽ جڏهن انائونس ٿيون ته چونڊن جي جي جڏهن نتيجا انائونس ٿيا ته ان ۾ معنيٰ ٻڌايو ويو ته سنڌي ادبي سنگت جو مرڪزي جنرل سيڪريٽري مشتاق ڦل آهي. ٻئي طرف ٻڌايو ويو ته سنڌي ادبي سنگت جو جنرل سيڪريٽري تاج جويو آهي. ته اهو جيڪو تڪرار هو، اهو تڪرار ايڏو ته وڌي ويو هو جو هڪڙي سياسي نوعيت اختيار ڪري ويو ۽ ڌڙا جيڪي آهن سي ادب تي ڳالهائڻ جي بدران رڳو رڳو پاور تي ۽ ان چٽا ڀيٽيء تي ڳالهائڻ لڳا. ته اصل ڳالهه هيء آهي جيڪا آئون توهان کي ٻڌائڻ چاهيان ٿو ته انهن ٻنهي ڌڙن جي وچ ۾ جيڪو ٺاهه ڪرايو اهو محمد خان ابڙي ڪرايو. محمد خان ابڙو ڪجهه ڏينهن اڳ ۾ هتي لنڊن ۾ موجود هو ۽ سال کن اڳ ۾ به آيو هو ۽ ان سان هڪڙي ذاتي دوستي به ڊولپ ٿي وئي آهي ۽ ان کان مون اهو پڇيو ته توهان اهو ٺاهه ڪيئن ڪرايو ته هن اهو ٻڌايو ته انهن ڌرين ڌرين جي وچ ۾ ٺاهه ڪرائڻ جي لاء هن وڏا جتن ڪيا ۽ هن ٻنهي کي گهرائي ٻنهي جا مسئلا ٻڌا ۽ ٻنهي کي مون هن چيو ته توهان جيڪو آهي سو هڪڙي پاسي ٿيو. مان سمجهان ٿو ته ٺاهه ڪرائڻ هڪڙو تمام وڏو سياڻپ جو ڪم آهي. ٺاهه ڪرائڻ جي لاء ان ٺاهه ڪرائڻ واري جي بزرگي هجڻ لازمي آهي. هو هڪڙو بزرگ شخص ئي ٿي سگهي ٿو، جيڪو ٻن وڙهيل وڙهيل ڌرين کي پاڻ ۾ ٺاهه ڪرائي. جيئن مثلاً زال مڙس جو ٺاهه ڪرائڻ. عام رواجي طور تي زال مڙس جي وچ ۾ به ٺاهه ٿيندو آهي. انهن جا جهڳڙا ٿيندا رهن ٿا پر جيڪو ٺاهه ڪرائي ٿو اهو هڪ اهڙي حڪمت عملي جوڙي ٿو جو هنن جو ٺاهه ٿي وڃي ٿو. ته بهرحال اهو جيڪو آهي سو محمد خان ابڙي ڪرايو ۽ هن سان هتي موجود جڏهن هو هتي موجود هو منهنجي خيال مهينو کن ٿيو آهي ته ان سان مختلف سٽنگس ٿيون ۽ پوء وري سنڌ ڪيئن ترقي ڪندي يا سنڌ جي ترقي ۾ ڪهڙيون ڪهڙيون رڪاوٽون آهن ان جي باري ۾ به ڳالهه ٻولهه ٿي ته مان اها ڳالهه ٻولهه پيش ڪريان ٿو ۽ اڄوڪي اسان جي هن نشست جو جيڪو مهندار آهي اهو آهي محمد خان ابڙو. دوستو هي اڄ اسان سان محمد خان ابڙو جيڪو سنڌ جو تمام وڏو رائيٽر، جرنلسٽ ۽ پوليٽيڪل ايڪٽوسٽ آهي ۽ اسان جو تمام پيارو دوست آهي هن جي وڏي مهرباني آهي جو هي لنڊن ۾ آيو آهي ۽ اسان کي ٽائيم ڏنو اٿئي اسان مون سان گڏ هي هينئر ٽريفلگر اسڪوائر تي بيٺو آهي جيڪا لنڊن جي تمام وڏي پاپولر پليس آهي ۽ جتي هنن جو هيرو جيڪو آهي هيري جو هنن هڪڙو تمام وڏو اسٽيچو ٺاهيو آهي ته اسان هتي محمد خان ابڙي کان پڇون ٿا ته لنڊن ۾ پهچي هن کي ڪهڙيون فيلنگس اچي رهيون آهن سائين محمد صاحب توهان ٻڌايو توهان هتي لنڊن ٻه ٽي ڀيرا آيا آهيو ته ان ۾ توهان کي هتي اچي ڇا محسوس ٿيندو آهي؟ اچا ته لنڊن انگلينڊ جو گادي جو شهر آهي. يونائيٽيڊ ڪنگڊم جو به هتي هيڊ ڪوارٽر قائم آهن. سڄي يو ڪي تي هي هن جو هڪڙو حڪومت آهي جيڪي گڏجي گڏجي پاڻ ۾ ڪن ٿا. هي اهو ملڪ آهي جنهن ملڪ اسان جي ملڪ تي حڪمراني ڪئي. اسان جي ملڪ ته پوء پاڪستان ٿيو پر ان کان پهرين سنڌ ۾ هند ۾ انڊيا ۾ پنجاب ۾ جتي ڪٿي هنن پنهنجا ماڻهو موڪلي واپار جي حوالي سان ان ملڪ تي هنن قبضو ڪيو ۽ سوين سال هنن اتي جيڪو حڪمراني ڪئي ۽ اسان جيئن پڙهندا هئاسين ٻڌندا هئاسين ته اشتياق ٿيندو هو ته آخرڪار ان ملڪ کي ان ملڪ جي ماحول کي ان ملڪ جي ماڻهن کي ان ملڪ جي انتظام کي ڏسجي ته آخر انهن ۾ اهڙي ڪهڙي شيء هئي جو هنن وڃي هتان کان هزارين ميل پري ۽ ٻيڙين جي رستي وڃي ڪري ۽ انهن ملڪن تي قبضو ڪيو ۽ پنهنجي سلطنت ۾ شامل ڪيو. تو جڏهن به اچڻ ٿيندو آهي ته ڪوشش ڪندو آهيان ته تاريخي شيون ڏسان، ٻڌان ۽ سکان. ۽ ان جي اسٽڊي به ڪجي جي اڳتي هلي ڪو ريفرنس ڏجي ته ان ۾ ماڻهو کي مطالعي سان گڏ مشاهدو به هجي مشاهدو مطالعي کان وڌيڪ ميٽر ڪندو آهي ان ڪري مان هتي ايندو آهيان توهان دوستن جي وڏي مهرباني توهان پاڻ پنهنجو تڪليف ڪري مون وٽ آيو ۽ مون کي وٺي آيو اهڙين جاين تي هي هر دفعي اچجي ٿو ته هر دفعي ڪا ٻي نئين شيء ڏسڻ لاء ملي ٿي ڇو ته ڪنهن به شهر کي ڏسڻ لاء، گهمڻ لاء، سمجهڻ لاء توهان کي ڏينهن ۾ نه پر مهينن ۾ خبر پوندي پر پوء به هي اسان سٺو وقت پيا گذاريون، ڏسون پيا ۽ سمجهون پيا هتان جي ماحول کي به سمجهون پيا ان تي وري پوء ٿوري دير ۾ ڳالهائينداسين. سائين اهو ڳالهه ٻڌ توهان ڏاڍي سٺي ڳالهه ڪئي ته هنن اسان جي ملڪ تي صرف نه مگر ان کان سواء ايڪيهن ملڪن تي هنن جو ڪنٽرول رهيو ۽ سڄي دنيا جي جيڪا ايمپائر آهي اها هن وقت به هنن جي وزڊم سان هلي ٿي ته اسان جي ملڪ تي به 200 سال کان وڌيڪ هنن حڪومت ڪئي ۽ ڪافي شيون ٺهرائي ويا ته توهان سمجهو ٿا ته هنن کان اسان کي ڇا سکڻ گهرجي جو اسان پنهنجي ملڪ کي به ترقي ڏياري سگهون. ڏسو ملڪ جي ترقي لاء اتان جي ملڪ جي ماڻهن ۽ حڪمرانن ۽ سياستدانن ۽ سڀني کي سنڌ تي اچڻو پوندو. اڃا تائين منهنجي سمجهه ۾ اسان کي يا اها سمجهه ڪانه آئي آهي يا اسين ڪرڻ ڪونه ٿا چاهيون. جڏهن اها اسان کي سمجهه اچي، اسان جا حڪمران، اسان جا سياستدان، اسان جا ماڻهو هتي اچن ٿا، ڏسن ٿا، هنن جو ماحول ڪيئن آهي، هنن جو سسٽم ڪيئن آهي، هنن جو انتظام ڪيئن آهي. هي جيڪو انتظام اسان وٽ ڇڏي ويا، اسان جي رڳو ان کي بحال ڪيو آهي ته به شايد هينئر اسين ڪافي اڳتي اچي چڪو آهيان، چڪا هجون ها. اهو ان شيء جي کوٽ آهي ۽ بهرحال دنيا اميدن تي قائم آهي، اميد ئي ڪري سگهجي ٿي پر ان لاء سنسيئرٽي ۽ دلي لڳاء ۽ محبت پنهنجي ڌرتي ۽ ڌرتي جي ماڻهن سان تمام ضروري آهي. اهي شيون اڃا تائين اسان جي پلي منهنجي خيال ۾ ڪونه پيون آهن. سائين جيڪو بلڪل توهان صحيح ڳالهه ڪئي اهو ٻڌايو ته جيڪي عنصر آهن توهان پنهنجي زندگي جا ڪافي سال جيڪي آهن سي سياست ۾ گذاريا آهن جيئن پهرين توهان ٻڌايو ته توهان جي ايم سيد سان هئا ۽ هاڻ ڪافي سالن کان پيپلز پارٽي سان آهيو ۽ ليبر يونين ۾ به توهان جو تمام وڏو ڪردار رهيو آهي ۽ ان سڄي زندگي جي دوران توهان ڪئي ڪتاب به لکيا آهن جيئن هينئر تازو توهان جو آٽو بايوگرافي جو ڪتاب سنڌي اردو ۽ انگريزي ۾ به ڇپيو آهي ته توهان پنهنجي ان سڄي تجربي مان ڇا محسوس ڪريو ٿا ته اسان کي ڪهڙين شين تي خاص ڌيان ڏيڻ گهرجي يعني ڪهڙن کاتن تي ڌيان ڏيڻ گهرجي جو جيڪو جيڪو آهي سو معنيٰ اسان جو ملڪ به ترقي ڪري. ڏسو سڀ کان پهرين ڪنهن به ملڪ جي ترقي لاء تعليم جو هجڻ ضروري آهي جيڪي اسان نه جي برابر آهي. ها توهان ته کاتن جي ڳالهه ٿا ڪيو مان رڳو چوان ٿو توهان تعليمي نظام کي بهتر ڪيو ٻار اسڪول ريگيولر وڃن ۽ ريگيولر رڳو ٻار نه وڃن استاد به اسڪولن ۾ ريگيولر وڃن ۽ اتي دل کي سان پڙهائين جيئن ٻار پڙهي ڪري ٻاهرين ملڪن ۾ به نڪري اچي ههڙن ملڪن ۾ به نڪري اچي ڪو سائنسدان ٿئي ڪوئي سياستدان ٿئي ڪوئي سائنسدان ٿئي ڪو انجنيئر ٿئي ڪو ڊاڪٽر ٿئي پر ان جي لاء ضروري آهي ته تعليم جو نظام جيڪو بهتر ڪم سڀني جو اسان وٽ تعليم جو نظام بلڪل بهتر ته ڪونه ٿيو آهي پر پهچي ويو آهي ان کي توجه ڏيڻ جي ضرورت آهي ان هڪڙي شيء کي جيڪڏهن پاڻ هڪڙي شيء کي ئي کڻنداسين ان ۾ ڪافي توهان کي تبديليون نظر اينديون. سائين اصل ۾ هينئر جيڪو پاڻ ڪجهه ڏينهن کان اچي گڏ آهيون ته ان کان اڳ ۾ توهان آمريڪا ۾ هئا آمريڪا ۾ به وڏا ادارا آهن جيئن Sindhi association of North America ان سان به توهان لهه وچڙ ۾ آيا آهيو وري هتي توهان آيا آهيو جڏهن لنڊن ۾ ته هتي به ڪئي ادارن سان توهان لهه وچڙ ۾ آيا آهيو جيئن سنگت آهي سنگت يو ڪي بريڪفرڊ ۾ توهان هئا يا هتي لنڊن ۾ به ڪئي ادارا آهن سنڌين جا ته اهي جيڪي سنڌين جا ادارا آهن اهي جيڪي آهن سي سنڌ کي ۽ هتي جي ماحول کي ڪيئن وڌيڪ ترقي ڏياري سگهن ٿا انهن سان انهن سان توهان الاهي ويجهو هينئر آيا آهيو ته ويجهو اچڻ جي دوران توهان کي ڪجهه فيلنگس آيون هونديون ته هي ڪيئن معنيٰ سنڌ کي وڌيڪ ترقي ڏياري سگهن ٿا ڪوئي خيالات توهان جي ذهن ۾ آيا آهن انهن کي ڏسي ڪري. ڏسو ويچارا ڪم ڪن پيا سانا وارا انهن جا ڪي ماڻهو آهن جيڪي پنهنجن پنهنجن ڳوٺن ۾ فلاحي ادارا به ٺاهيا اٿن ٻارن پڙهندڙ ٻارن جي مدد به ڪن ٿا پر هنن کي به اڃا گهڻي ڪم ڪرڻ جي ضرورت آهي هڪڙي ڳالهه ته سڀ کان پهرين ته مونکي اها پريشاني آهي ته جيڪي آمريڪا ۾ يا لنڊن ۾ 25 30 35 سال پهرين کان ماڻهو آيا آهن ان جو نسل هتي پيدا ٿيو آهي ڇا اهي اهو نسل سنڌ ۽ سنڌي زبان کي بچائي سگهندو؟ اهو وڏو سوال آهي، جنهن جي لاء هنن ڪٿي به ڪو به اهڙو ڪم نه ڪيو آهي. هي آهن پاڻ، توهان آهيو، توهان 55، 58، 60 سال جا هوندؤ، اهي ڪي 70 جا هوندا، ڪي 75 جا هوندا. هتان جيڪي ٻار کڻي آيا آهن، انهن جي ته اٽيچمينٽ سنڌ سان آهي. هتي جيڪي اڃا ٻار پيدا ٿيا آهن، انهن جي اٽيچمينٽ هن ملڪ سان آهي، هجڻ به کپي. پر ڇا اسين ان زبان جو ايندڙ ويهن پنجويهن سالن کان پوء هنن ملڪن ۾ تحفظ ڪري سگهنداسين؟ ڇا جو هينئر اسين انگلينڊ ٿا وڃون، مانچسٽر ويس، توهان وٽ هتي لنڊن آيس يا مان پنهنجو ٻئي هنڌ ڪٿي ويس ٻه ٽن جاين تي يا آمريڪا ۾ کوڙن جاين تي ويس، سنڌي ماڻهو ملن ٿا وڏي محبت سان پيار سان. ته مان ان کي سمجهان ٿو هن جو صرف هڪڙو هنن ملڪن ۾ پاڻ ۾ سوشل ڪانٽيڪٽ ضرور آهي پر بنيادي جيڪي شيون آهن انهن تي توجهه ڏين. ڪنهن وڏي وڏي شهر ۾ سنڌي ميڊيم اسڪولس آهن جيڪي ٻارن جي موڪل جا ٻه ڏينهن آهن ڇنڇر آچر انهن ۾ پنهنجن پنهنجن سينٽرن تي وڃن ۽ پنهنجن ٻارن سان ڀلي هو هتي ڄاوا آهن ڀلي هو انگريزي ٿا ڳالهائن توهان گهر ۾ انهن سان سنڌي ڳالهايو جي ائين نه ٿيندو ته سنڌي ماڻهو جيڪو هتي مائگريٽ ٿي آيو آهي باقي ويهن سالن کان پوء هتي اهو ائين ختم ٿي ويندو جيئن انڊيا جو سنڌي گهٽ ٿو ڳالهائي. سائين توهان اها تمام سٺي ڳالهه ڪئي آهي ان ڳالهه جي ڪرڻ سان مون کي ٻيا به ڪجهه خيالات سوال ذهن ۾ اچن ٿا سنڌي ٻولي جي حوالي سان ته اهي ٻه سيشن آهن هڪڙو ته سيشن جيڪو سنڌ ۾ آهي اهو ۽ ٻيو هڪڙو سيشن آهي جيڪو هتي لنڊن ۾ توهان چئو ٿا يا جيڪو يو ڪي يورپ ۽ آمريڪا ۾ آهي ته اتي ته جيئن ٻين ملڪن جيئن فرانس آهي يا اسپين آهي جتي به ايمبيسي هوندي آهي اتي انهن جا فرينچ ڪلچرل سينٽر کليل آهن جتي هو فرينچ ٻولي سيکاريندا آهن يا اٽيلينس آهن جرمنس آهن ته ائين انهن جي ٻولي وڌي رهي آهي مگر هنن ملڪن ۾ سنڌي ٻولي ڪٿي به ڪا سنڌي ٻولي جو ڪلچرل سينٽر ڪو به ڪونهي جتي انهن کي سنڌي سيکاري وڃي ۽ جيڪا پاڪستان ايمبيسي آهي ڇاڪاڻ جو اسان هتي رهون ٿا ته پاڪستان ايمبيسي به اردوء کي فروغ ڏئي ٿي مگر اسان جي سنڌي ٻولي کي ڪا به فروغ ڪونه ٿي ڏئي ته انهي سلسلي ۾ جيڪو آهي سو ڪو ڪلچرل سينٽر کلڻ گهرجي توهان جي ڳالهه بلڪل صحيح آهي مگر انهي سان گڏ اهو به ته آهي ته جيڪي سنڌ ۾ وڏا وڏا شهر آهن انهن ۾ به ته جيڪي سنڌي ميڊيم ٻولي نٿي پڙهائي وڃي جيڪي انگلش ميڊيم اسڪولس آهن جيڪي حيدرآباد ڪراچيء ۾ اتي سنڌي ماڻهو به سنڌي ٻولي ڪونه ٿا پڙهن. سائين اهو ته سانحو آهي جڏهن سنڌ ۾ توهان چئو ٿا سنڌي ماڻهو جيئن توهان ان کي ٿورو واضح ڪونه ڪيو ڪراچي حيدرآباد ۾ خاص طور تي اتي ڪيتري سنڌي پڙهائڻ جي ضرورت آهي پر ڇاڪاڻ ته هر اسڪول ۾ سليط سنڌي جو سبجيڪٽ آهي ته ٿوري گهڻي ٻار پڙهي ٿو يا ٻيو ٻارن سان گهر ۾ سنڌي ڳالهائي ٿي وڃي ته ڪنهن حد تائين اها شيء اسان کي نظر اچي ٿي پر توهان جيئن چئو ته هتي ڪلچرل سينٽر ڪونهن جيئن ٻين ملڪن جا اسان وٽ آهن اسان سان مسئلو آهي ته پاڪستان جي حڪومت اردوء کي سرڪاري ٻولي پنهنجو قرار ڏنو جيئن ملڪ ٺهيو ان کي هو پروموٽ ڪن ٿا تان جو جيڪي صوبائي ٻوليون آهن جيڪي حالانڪه سنڌي ٻولي سنڌي ٻولي پاڪستان جي سڀني ٻولين جي کان پراڻي به آهي شاهوڪار به آهي ان کي يعني بقول توهان جي سنڌ ۾ ئي پروموٽ ڪرڻ لاء تيار نه آهن ته هنن ملڪن ۾ هو ڪلچرل سينٽر ڇو ٺاهيندا جيستائين توهان انهن سان ان پوزيشن ۾ نه هجو جو ڳالهائي سگهو چئي سگهو ۽ پنهنجا مطالبا مڃرائي سگهو اهو اهو ائين ٿيندو جيئن توهان هتي سوسائٽيون آهن سانا آهي هتي سنڌي سنگت آهي لنڊن ۾ انگلينڊ ۾ يو ڪي ۾ جتي ڪٿي جيڪي تنظيمون آهن اتي جيڪڏهن ڪو حڪمران اچي ٿو انهن کي توهان هتي پنهنجا اهي مطالبا رکو ۽ انهن کي انهن شين تي راضي ڪرڻ جي ڪوشش ڪيو ته شيء ڪا ٿي سگهندي نه ته توهان جيڪي چئو ٿا ته حڪومت پاڪستان جي ڪلچرل سينٽر جي ذريعي اهڙا ادارا کولي اهو مونکي نظر ڪونه ٿو اچي. صحيح صحيح ۽ توهان سان ڳالهه ٻولهه انشاء الله جاري رهندي ۽ اسان پاڻ پنهنجو اڄ وري ڪچهري انشاء الله وري وري ٻي ڪنهن جڳهه تي هلي توهان سان ڪچهري ڪريون ٿا. مهرباني.